Li gora ku Hezretî Muhammed dibêje aleyhisselatu vesselam, Wextê ku em ji diya xwe re bûn heta em bimirin, 80 70 sal. Di qebrê de çiqan bimînin. Heyata me dunyayê, heyata me nî berzexê, heyata me nî heşrê, heyata me nî hîsab. Tamam bi qasî ku destlimêjekî bigirî. Destlimêjekî dunyayê. Ehlê Xwedê Teala ku ji Xwedê Teala bitirsê. Ji ezameta Xwedê Teala û ji meqamê Xwedê Teala bitirsê. Wa emme men xafe meqame rabbihi wa neha nefse anil hewa fe innel cennete hiyel me'wa. Cennet ehlê wî ye. Buyutihim gotiye ala ewladihim ve zewcatihim ve el malu kane bi ismil eytam ve bi ismil eramil ve bi ismil tewsi'ati mescidin ew gotiye merkezin îslamî hinek jî hene li ser navê dînê îslamê dibê mê camiya lêkin û mê Quran qursî lêkin û mê medresa lêkin wî malê ha top dikin dixwin tehlîkakî mezin hiqûqê îbada. Ew jî wê hesab bidina Xwedê Teala roja qiyametê. Wa emme men xafe meqame rabbî xafe suale yewmel hisab. Bîne bîra xwe, bînin bînin bîra xwe. Rabbil Alemîn Celle Celaluhu bê perde gazî me dike meqamekî mezin tê herê huzûra wî Xwedê Teala dibêje Bismillahirrahmanirrahim. وكل إنسان ألزمناه طائره في عنقه ونخرج له كتاب يوم القيامة كتابا يلقاه منشورا اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. وەختێ گۆ مەنە حزورا خودێ تعالی رب العالمین جل جلاله دبێژێ عەبدێ من دبێ ئیرۆ تەمامێ عەمەلێ تەڤال بەرە کیتابا تەل بەرە ئیرۆ تێ حەق تێ حکم لخوا بکی رب العالمین دبێت ساوجی و حاکم تو وكل إنسان چه إنسانێک و هەبێ ألزمنا طائره في عنقه ونخرج له ونخرج له كتابا يوم القيامة اقرأ كتابك كفى بنفسك اليوم عليك حسيبا. خودێ تعالی دبێ ئەز حەساب تەر نابینم عملێ تە بدنە رێ و مال قد مالێ خەلکێ خواریە تخوب قد مال دەرێ حقوق ظلم فائز قمار دەڕەو بێبەختی هەما تە بێچێ و تەمام جیجە چانلی یاین لە حزورا خودێ تعالی تەمام لە حزورا خودێ تعالی خودێ تعالی دبێژێ ئیرۆ تخوا محاسبە بکە دبێت تبی عملێ خۆ ڕازیە عبد بێ یا ربی وەڵاس پێ نەڕازی من چ گۆ چ خەرابیا گۆ بکن تێ حزورا خۆ دێ تعالی جانلی بیر شەکیل دە ئەگەر لمێژ نەکردە لمێژ تێ بێ یا ربی ئێز نەکرد ڕۆژی بێز نەگرتم زەکات بێز نەدا كفى بنفسك اليوم عليك حسيبا. خودێ تعالی بێیرۆ تو بەسی خۆیە عەبد سەرێ خۆت بەردێ عەردێ لقارشی عەزەمەتا خودێ تعالی خودێ تعالی دبێژێ وأما من خاف مقام ربه أو مقام مەزن ئەو مقام سەرێ خۆت بەردێ عەردێ فاعترف فاعترفوا بذنبهم. گونهێ خۆ ئیعتراف دکەی واللە یا ربی مەفتەف کرن خودێ تعالی دبێ مادام گوت بە عەمەلێ خۆ نەرازیە ئەفقە نیعمەت بتەرە کرد متشاندە دنیایێ جدێ و باوکی مسلمان چێ بوو وڵاتێکی مسلمان دەبوو عالم و عولەماش تەرە گوت و مەزنەتیامل هەرجی خویا دکرد شەv و ڕۆژ ئەولاد و زارۆک و نیعمەت و مال مداتە تەرۆکە یەکا قەنج نەکرد کال عەلیە ڕاستێ مەیزێنە نەرێ تشتن سەرێ خۆت بەردێ عەردێ قورئان دبێژێ فاعترفوا بذنبهم فسحقا لأصحاب السعير. خودێ تالت بێ یا مەلایکەتێ من بی ئینسانی بگرن لەسەر وەجهێ و باوێنە جەهەنەمێ. وەختێ گۆ دامن جەهەنەمێ يوم نقول لجهنم هل امتلأت تقول هل من مزيد. خودێ تالت بێ ئەی جەهەنەم تتجەبوو دبێ یا ربی هەنە. Ama ye ku ji Xwedê Teala bitirsê ne wilo ye. Xwedê Teala dibêje و اما من خاف مقام ربه مقام. Wextê mirov nimêj dike mire çê huzûra Xwedê Teala bi meqam. El meqamê mezin. Ji wî meqamê meztir meqam tune ye.